أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. ئەمدى يۇقىرىدا مۇتتەسىلە دەپ مۇتتەسىلىنى ئىككىگە بۆلگەن. مۇتتەسىلە شەرتىيە بولىدۇ، مۇتتەسىلە، مەسىلەن، شەرتىيە، شەرتىيەنى ئىككىگە بۆلگەن. شەرتىيەنى ئىككىگە بۆلگەن بولۇپ، شەرتىيە مۇتتەسىل بولىدۇ ۋە شەرتىيە مۇنپەسىل بولىدۇ دەپ. مۇتتەسىلنى ئىككىگە بۆلگەن. مۇتتەسىل لۇزۇمىي بولىدۇ. مەسىلەن، إن كانت الشمس طالعة فالنهار موجود دېگەنگە ئوخشاش. ياكى ئۇ مۇتتەسىلە لۇزۇمىي بولماي ئىتتىپاقىي بولىدۇ دېگەنتۇق. إن كان الإنسان ناطقا فالحمار ناهق دېگەنگە ئوخشاش. ھەم بۇ شەرتىيە مۇتتەسىلىنىڭكى بۇ باياناتلىرى قىسقىچە يۇقىرىدا بايان قىلىنغان بولدى. ھەم تۆۋەندە بىز شەرتىيەنىڭكى مۇنپەسىل قىسمىغا سوتتۇق. شەرتىيە مۇنپەسىل دېگەن نېمە؟ بۇنى بىلەن تونۇشۇپ ئۆتىمىز. وأما الشرطية المنفصلة فهي تنقسم إلى ثلاثة أقسام: حقيقية، ومانعة الجمع فقط، ومانعة الخلو فقط. لأن الحكم في القضية بالتنافي بين جزئيها، إما في الصدق والكذب معا، فالقضية تسمى منفصلة حقيقية، كقولنا: العدد إما زوج أو فرد، فلا يصدقان معا لامتناع اجتماع الزوج والفرد على عدد واحد، ولا يكذبان معا لامتناع ارتفاعهما. لامتناع ارتفاعهما عنه معا، وهذه موجباتها. ئەمدى شەرتىيە مۇنپەسىلە دېگەن قايسى دېسە، شەرتىيە مۇنپەسىلە دېگەن بۇ ئۈچ قىسىم تەقسىم تاپىدۇ دەيدۇ. حقيقية، ومانعة الجمع فقط، ومانعة الخلو فقط. ھەقىقىيەتىن بولسا ئەقسامدىن بەدەل بولغان بولىدۇ. ئەگەر ھەقىقىيەتەن بولسىچۇ، ئۇمۇ دۇرۇس. أعني حقيقة، وأعني مانعة الجمع، وأعني مانعة الخلو دەپ، ئەگەر زەۋەر ئوقۇساق ۋاقىتتا پېئىل مەھزۇپنىڭ پېئىل ۋە پائىلى مەھزۇپ بولغان مەپئۇلۇن بىھى بولغان بولىدۇ. خالايمەن ئۇنىڭدىن دېگەندەك. ئەگەر ئۇنى پېش ئوقۇساق، مانىئەتۇل جەمئى بولغاندا، ئۇ مۇبتىداسى مەھزۇپنىڭ خەبىرى بولغان بولىدۇ. هي حقيقة، أحدهما حقيقة وثانيهما مانعة الجمع دېگەندەك. ئۈچ ۋەجىنىڭ ئۈچىلىسى دۇرۇس. مۇنداق ئۈچ قىسىم تەقسىم تاپىدۇ. بىرى ھەقىقىي بولىدۇ. ئۇ مۇنپەسىل، ھەقىقەتەن مۇنپەسىل بولغان بولىدۇ. ۋە مانىئەتۇل جەمئى بولىدۇ. مانىئەتۇل جەمئى. توپلىشىپ قېلىشى مانى. ئەمما كۆتۈرۈلۈپ كېلىشى دۇرۇس. ئۇنى تۆۋەندە مىسالدىن بىلىمىز. ۋە مانىئەتۇل خۇلۇ. بۇمۇ مۇنپەسىلنىڭ بىر ئۈچىنچى بىر تۈرى. خالىي بولۇپ كېتىش مانى بۇنىڭدا. جەمئىي كېلىپ قېلىش بۇ دۇرۇس. مۇشۇ سەۋەبتىن بۇ شەرتىيە مۇنپەسىلچۇ ئۈچكە تەقسىم تاپتى دەيدۇ. مۇنپەسىل مانىئەتۇل ھەقىقىي، مۇنپەسىل مانىئەتۇل جەم ۋە مۇنپەسىل مانىئەتۇل خۇلۇ. چۈنكى ھۆكۈم قەزىيەدىچۇ ئۇنىڭ ئىككى پارچىسىنىڭ ئارىسىدا قارىمۇ قارشىلىقلار بولىدۇ ھۆكۈم، زىتلىقلار بولىدۇ. ئاشۇ ئۈچ قىسىمنىڭكى ئىككى پارچىلىرىنىڭ ئارىسىدا، ئىككى بين جزئيها. ئۇنىڭكى، ئۇ مۇنپەسىلنىڭكى ئىككى جۈزئىسىنىڭ ئارىسىدا. دېمەك، بۇمۇ ئىككى جۈزئىدىن مۇرەككەپ بولىدۇ دېمەكچى ئەمدى بۇ. ئىككى قەزىيە دېدى. ئۇ شەرتىيە مۇنپەسىلنىڭ ئىككى جۈزئىسىنىڭ ئارىسىدىكى نېمە بولىدۇ؟ ھۆكۈم بۇ زىتلىق بىلەن تاناپى، بىر-بىرسىگە قارىمۇ-قارشىلىق. بۇ مۇنپەسىلە يا ھەقىقىيدۇر، إما حقيقية، ھەقىقىي مۇنپەسىلدۇر. ھەقىقىي دېگىنىمىز سىدقى ۋە كىزبىدە ئورتا، بىراقلا. ئۇ سىدقىدىمۇ نېمە؟ ئىنپىسال بار ۋە كىزبىدىمۇ ئىنپىسال بار. فالقضية تسمى منفصلة. قەزىيە ئاتىلىدۇ، ئۇ قەزىيەنى مۇنپەسىلەتەن، مۇنپەسىل دەپ ئاتىلىدۇ دەيدۇ. ئەمما بۇ مۇنپەسىل يا ھەقىقىيدۇر. بىزنىڭ سۆزىمىز ئوخشاشكى، مەسىلەن، العدد إما زوج أو فرد دېگەنگە ئوخشاش. بۇنىڭ سىدقىدىمۇ تاناپىلىق بار، كىزبىدىمۇ ھەم نېمە، سىدق ۋە كىزبىدە بىراقلىكىلامچۇ ئىنپىسال بار. مەسىلەن، ئىككىلىسى قانداق بولمايدۇ دېگەندە، ئىككىلىسى بىراقلا راست بولمايدۇ بۇنىڭكى. سان ھەم جۈپ بىر سان، مۇئەييەن بىر سان ھەم جۈپ ھەم تاغ بولۇش، بۇ دۇرۇس ئەمەس. ئىككىسىنىڭكى، يەنى ئىككىلىسىنىڭ نېمىسى سادىق بولمايدۇ، ئىككىلىسى بىراق سادىق بولمايدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، جۈپ ۋە تاغ دېگەن بۇ ساننىڭچۇ توپلىشىشى مۇئەييەن بىر سانغا، بىر ساننىڭ ئۆزىگە، يەنى بىر نەرسىنىڭ ھەم جۈپ ھەم تاغ بولۇپ قېلىشى بۇ مەمنۇ بولغانلىقى ئۈچۈن بۇ ئىككىسى راست بولمايدۇ. بۇ العدد إما زوج وإما فرد دېگەن ئىككىلىسى راست بولمايدۇ. ۋە ئىككىلىسى بىراقلام يالغان بولمايدۇ. نېمە ئۈچۈن؟ ئىككىلىسىنىڭكى كۆتۈرۈلۈپ كېتىشى ھەم مەمنۇ بولغاچقا. كۆتۈرۈلۈپ كېتىش ھەم بولمايدىغان بولغاچقا، بىللە. يەنى بىر سانچۇ جۈپمۇ بولماي، تاغمۇ بولماي، ئۈچىنچى بىر نەرسە يوق. نورمالدا، مەسىلەن، بىر سان ساناقلاردا بىر سان يا بولغاندىكىن جۈپ بولىدۇ يا تاغ بولىدۇ. ئەمما ئۈچىنچى بىر نەرسە يوق زادى ئۇ ساننىڭكى. ئۇ جۈپ يا تاغدىن باشقا. دېمەك، ئۇنىڭ كۆتۈرۈلۈپ كېتىشى ھەم مەمنۇ، كۆتۈرۈلۈپ كېتىشى ھەم بولمايدۇ. جۈپمۇ بولمايدىغان، تاغمۇ بولمايدىغان، يەنە بىر نەرسە ئەمەلىيەتتە يوق زادى. بۇ مەمنۇ. بۇ بولسا ئۇ قەزىيەنىڭكى، ئۇ مۇنپەسىلنىڭچۇ مۇجىبىسى ھەم بۇ. مۇجىبە دېيىشى بىز بۇنىڭدا سان يا جۈپتۇر يا پەردتۇر دەپ ھېلىقى نېمىگە بولۇشلۇق ئەھۋال بىلەن ھۆكۈم قىلغاندىكىن. ئەمما ئۇنىڭ سالىبىسىچۇ دەيدۇ. ئەمما ئۇ مۇنپەسىلنىڭ سالىبىسى قانداق دېسە، وأما سالبتها فبرفع التنافي في الصدق والكذب معا. سىدق ۋە كىزبىدىكىچۇ تاناپىنى كۆتۈرۈۋېتىش بىلەن بولدى، بىللە بولغان. بىراقلا بىر ئاندا، سىدق ۋە كىزبى ئارىسىدىكى قارىمۇ-قارشىلىق زىتلىقنىچۇ كۆتۈرۈۋېتىش بىلەن بولىدۇ. دېمەك، ئۇ ۋاقىتتا ئارىدا تاناپى قالمايدۇ دېمەكچى. ئارىدىكى نېمىنى، بۇ ئۇنى نەپى قىلىۋاتقان بولىدۇ-دە، بۇ تاناپىنى كىم سەلب قىلىش بىلەن بولىدۇ بۇ. تاناپىنى رەپئى قىلىش دېگىنى ئۆزى تارتىۋېتىش، سەلب قىلىپ ئېلىۋېتىش بىلەن بولىدۇ بۇ سالىبىسى. بىزنىڭ سۆزىمىز ئوخشاشكى، ليس البتة إما أن يكون هذا الإنسان كاتبا أو تركيا دەپتۇ. بولا بۇ ئادەم يازغۇچى بولا ياكى يازغۇچى بولا، يا يازغۇچى بولماي تۈركىي بولا، يا تۈركىي بولا، يا يازغۇچى بولا. ئىككىسىنىڭ بىرسى ئىدى. ئانداق ئەمەس. بۇ ئادەم كاتىپ بولا، كاتىپ بولالماي تۈركىي بولا. يا تۈركىي بولا، يا تۈركىي بولا، كاتىپ بولمىغاي. ئانداق ئەمەس. ئەلۋەتتە ئۇنداق ئەمەس. دېدۇقتا، بۇ ئىككىسىنىڭ ئارىسىدىكى كاتىپ بولىدۇ، تۈركىي بولمايدۇ، تۈركىي بولىدۇ، كاتىپ بولمايدۇ دېگەن ئارا تاناپى بار. بۇ تاناپىنىچۇ كۆتۈرۈۋېتىش بىلەن بولىدۇ، مەسىلەن. فإنهما يصدقان ويكذبان معا. بۇ ئىككىلىسىچۇ ھەم بىراقلا راست بولىدۇ ۋە بىر ئاندىلچۇ، بىر ئاندا راست بولىدۇ ۋە بىر ئاندىچۇ يالغان بولۇپ قېلىپ قالىدۇ. بۇ مۇنپەسىل ھەقىقىينىڭكى سالىبىسى بۇ. ئەمدى ئۇ مۇنپەسىل ھەقىقىيە دېگەن قايسى، ئۇ مۇنپەسىل دېگەن قايسى دېسە، ۋەھىيە، ئەي، المنفصلة الحقيقية مانعة الجمع ومانعة الخلو معا، أي مركبة منهما. ئۇ مۇنپەسىلە، يەنى مۇنپەسىل ھەقىقىيە، ۋەھىيە دېگەن مۇنپەسىل ھەقىقىيە. ئۇ قايسى ئۇ دېسە، مانعة الجمع ومانعة الخلو، ئىككىسى بىر بولۇپ دەيدۇ. أي مركبة منهما، يەنى بىرىككەن ئۇ ئىككىسى، ئۇ مانعة الجمع ۋە مانعة الخلودىن بىرىككەن. ئۇ مۇنپەسىل ھەقىقىيە. وإنما سميت حقيقية. ئەم بۇ مۇنپەسىلنى مۇنپەسىل ھەقىقىي دەپ ئاتالدى. بۇ مۇنپەسىلنى ھەقىقىي دەپ ئاتالدى. نېمە ئۈچۈن؟ لأن التنافي بين جزئيها أشد من التنافي بين جزئي مانعة الجمع ومانعة الخلو. چۈنكى بۇ مۇنپەسىل مانىئەتۇل ھەقىقىينىڭ ئىككى پارچىسىنىڭ ئارىسىدىكى زىتلىق، قارىمۇ-قارشىلىق، چىقىشالماسلىق، مانىئەتۇل جەم بىلەن مانىئەتۇل خۇلۇنىڭ ئىككى پارچىسىنىڭ ئارىسىدىكى قارشىلىق، چىقىشالماسلىق ۋە زىتلىقتىن قاتتىقراق بولغاچقا. چۈنكى بۇ مۇنپەسىل مانىئەتۇل ھەقىقىيدا بۇنىڭ ئىجتىمائىيمۇ دۇرۇس ئەمەس، ئىرتىپائىيمۇ دۇرۇس ئەمەس. يەنى، العدد إما زوج وإما فرد دېگەندە، بۇ سان يا جۈپ بولىدۇ، يا تاغ بولىدۇ دېدۇق. بۇ ئىككىلىسىنىڭ بىر ساننىڭ ئۆزىدە ھەم تاغ، ھەم جۈپ بولۇپ قېلىش بۇ دۇرۇس ئەمەس. ئىجتىمائىي دۇرۇس ئەمەس، دۇرۇس ئەمەس شۇنىڭغا ئوخشاش. ياكى بۇ تاغمۇ بولماي، جۈپمۇ بولماي، باشقا بىر نەرسە بولۇپ قېلىپ، بۇنى ئىرتىپائىي ھەم دۇرۇس ئەمەس. تاغمۇ بولماپتۇ، جۈپمۇ بولماپتۇ ئۇ سان. مۇئەييەن بىر سان. بۇ ھەم دۇرۇس ئەمەس. دېمەك، ئىرتىپائىي دۇرۇس ئەمەس، ئىجتىمائىي دۇرۇس ئەمەس. ئەمما ئۇنىڭكى ئىككى قېرىندىشى بولغان بۇ مۇنپەسىل مانىئەتۇل ھەقىقىينىڭكى، مۇنپەسىل ھەقىقىينىڭكى ئىككى قېرىندىشى بولغان مانىئەتۇل جەم ۋە مانىئەتۇل خۇلۇ. بۇ ئىككىسىچۇ؟ بۇ ئىككىسى كەلسەك، بۇنىڭكى تاناپى ئۇنىڭ ئىككى پارچىسىنىڭكى بىرسىدە بولىدۇ. مەسىلەن، مانىئەتۇل جەم كەلسەك، ئۇنىڭدا پەقەت جەمئىيدە مانى، ئەمما خۇلۇدا دۇرۇس. يەنى بۇ يەرگە كېلىپ قېلىشقا بولمايدۇ. مەسىلەن، قانداق دېسە، هذا الشيء إما شجر وإما حجر دەپتۇ. بۇ نەرسە يا نېمە، إما حجر أو شجر. بۇ نەرسە يا تاش ياكى دەرەخ دەپتۇ. مەسىلەن. ئۇ هذا الشيء دەپ، هذا دەپ، ئىسمى ئىشارەت بىلەن مۇشار ئىلەي مۇئەييەن بولغان تۇرۇقلۇق، يەنى بىر نەرسىنى كۆرسىتىپ تۇرغان تۇرۇقلۇق، ئۇ شۇ بىر نەرسىنىڭ ئۆزى ھەم دەرەخ، ھەم تاش بولۇش، بۇ دۇرۇس ئەمەس. بۇنى مانىئەتۇل جەم دەپ ئاتىلىدۇ. جەمئىي قىلىش بۇ ئىككى نەرسىنىڭ بىر مۇئەييەن بىر نەرسىگىچۇ جەمئىي كېلىپ قېلىشى مانى، ئۇ مەمنۇ ياكى چەكلەنگەن. ئۇ نەرسە تاشمۇ بولماي، دەرەخمۇ بولماي، يەنە بىر نەرسە بولسا بولۇۋېرىدۇ. يەنە بىر نەرسە بولسا بولۇۋېرىدۇ. مەسىلەن، ئۇنىڭ ئىرتىپائى دۇرۇس. مانىئەتۇل جەمدىچۇ، ئىجتىمائىي دۇرۇس ئەمەس، ئىرتىپائىي دۇرۇس. دۇرۇس. ئەمما مۇنپەسىل ھەقىقىيدە ۋالا ئىرتىپائىي دۇرۇس ئەمەس، ۋالا ئىجتىمائىي دۇرۇس ئەمەس-دە. مانىئەتۇل خۇلۇغا كەلگەندە بۇنىڭ پەقەت ئىرتىپائى دۇرۇس ئەمەس، خالىي بولۇپ كېتىش دۇرۇس ئەمەس. ئەمما جەمئىي كېلىپ قالسا مەيلى. مەسىلەن، ئۇنىڭ مىسالى قانداق دېگەندە، بەلكىم تۆۋەندە بار. لېكىن ئەمدى كېلىشتىن بۇرۇن مىسالغا ئېھتىياج چۈشتى دەۋېتەيلىك. مەسىلەن، زيد في البحر وإما ألا يغرق دەپ قويدى. زيد في البحر وإما يغرق. زەيد ئاخۇن دېڭىزدا بولسۇن ۋە يا ئېقىپ كەتمىسۇن. ئۇ مۇمكىن. زەيد دېڭىزدا ئىكەن، دېڭىزدا بوپتۇ. ۋە يا ئېقىپ كەتمىگەي. دېڭىزدا بولماي، دېڭىزدا دېگەنلىكىمىز، مەسىلەن، دەريا بولسۇن، مەيلى، سۇدا دېمەك ئاساسەن. دېڭىزدا بوپتۇ، سۇدا بوپتۇ، ۋە يا ئېقىپ كەتمىگەي. ئۇ مۇمكىن، ئىككىسىنىڭكى ئىجتىمائىي دۇرۇس ئانىڭدا. مەسىلەن، بىر ئادەم سۇ ئۈزەلەيدىكەن. قالسا، ئۇ بولسا بولۇۋېرىدۇ. ياكى قولاقلارنى ئۈزۈپ كېتەلەيدىكەن، مەسىلەن، ئۈزۈپ چىقىۋەپتۇ. ئۇنىڭ بىلەن بولسا بولۇۋېرىدۇ. دەريادا بولۇپ سۇ ئۈزەلەيدىكەن، يا قولاقتا مىنىپ چىقىۋەپتۇ. دېمەك، بۇ زەيدنىڭكى دەريادا بولۇشى، بۇ ئىككىسى نېمىچۇ، ئۇنىڭ ئىجتىمائىيدا، ئىجتىمائىي دۇرۇس. زەيد ئاخۇن دەرياغا كېلە، بولسا بولالايدۇ. زەيد بىلەن دەريا بىر يەرگە كېلەلەيدۇ. ئىجتىمائىي دۇرۇس. ئەمما ئىرتىپائىيچۇ دېسە، ئىرتىپائىي دۇرۇس ئەمەس. قانۇندا مۇنپەسىل مانىئەتۇل خۇلۇدا. ئۇنىڭ خالىي بولۇپ كېتىشى مۇمكىن ئەمەس، دۇرۇس ئەمەس. مەسىلەن، قانداق دېسە، ئۇنىڭ نېمىسىچۇ؟ زەيد دەريادا بولماي تۇرۇپ، ئۇنىڭ ئىرتىپا تەرىپى كۆتۈرۈۋاتايلى. زەيد دەريادا بولا ۋە يا ئېقىپ كەتمەس دەپتۇ. مانا ئىجتىمائىي تەرەپ بولدى. ئىرتىپا تەرەپ قايسى دېسە، مەسىلەن، يەنى كۆتۈرۈۋاتايلى ئىككىسىنى. يوق قىلىپ زەيد دەريادا دېگەن گەپنىڭ ئۆزى زەيد دەريادا ئەمەس ۋە يا ئېقىپ كېتە دەپتۇ. بۇ قانداق گەپ بۇ؟ ئۆيدە ئولتۇرا يا ئېقىپ كېتە دېگەن گەپ چىقىپ قالىدۇ-دە بۇ. ئېقىپ كېتىش ئېھتىمالى سۇغا كىرگەندە بولسا بولىدۇ، دېڭىز، دەريالاردا. ئەمما زەيدۇن فىل بەھرى ۋە ئىمما ئەن لا يەغرىقە. مانا ئۆزى مۇمكىن. مانا بۇنىڭ ئىرتىپائى دۇرۇس بولماس تەرىپى قايسى؟ زەيدۇن دېڭىزدا بولماي، زەيدۇن فىل بەيتى ۋە ئىمما ئەن يەغرىقە دېگەن چىقىپ قالىدۇ-دە، ۋاقىتتا ئۇنىڭ ئىرتىپا تەرىپى. ئانىڭكى كۆتۈرۈۋاتساق. زەيد ئۆيدە ئولتۇرا، دېڭىزدا ئېقىپ كېتە دېگەن چىقىپ قالدى. دۇرۇس ئەمەس. ئىجتىمائىي دۇرۇس ئەنە. مانىئەتۇل خۇلۇدا. زەيدنىڭكى دەريا بىلەن جەمئىي كېلىش دۇرۇس. سۇ ئۈزەلەيدىكەن. ياكى بىر نەرسىلەر بىلەن تايىنىپ، بىر ئالەتكە تايىنىپ، ئۇنىڭ ئۈچۈن چىقىپ قويۇپتۇ. غەرق بولماسلىقى ئۇ مۇمكىن. بۇ ئىجتىمائىي دۇرۇس، مانىئەتۇل خۇلۇدا. ئىرتىپائىي دۇرۇس بولماسكى، ئۆيدە تۇرۇپ، يەنى دەريادا بولماي، ئۆيدە ئولتۇرۇپ ئېقىپ كېتە. ئانا ئىرتىپائىي، بۇ دۇرۇس ئەمەس. بۇ مانىئەتۇل خۇلۇدىكى. مانىئەتۇل خۇلۇ دېمەك، خالىي بولۇش مانى. يەنى ئۇنىڭ ئىرتىپائىي دۇرۇس ئەمەس. ئىجتىمائىي دۇرۇس، ئىرتىپائىي دۇرۇس ئەمەس. مانىئەتۇل جەمنىچۇ؟ ئىجتىمائىي دۇرۇس، مانىئەتۇل جەمنى، ئۆزرەن، ئىرتىپائىي دۇرۇس، ئىجتىمائىي دۇرۇس ئەمەس. ئۇنىڭ ئىككى پارچىسىنىڭ بىرسىدە تاناپى. قانىدا مانىئەتۇل جەم ۋە مانىئەتۇل خۇلۇدا. ئەمما مانىئەتۇل مۇنپەسىل ھەقىقىيچۇ، ئۇنىڭ ئىككى پارچىسىنىڭ ئىككىلىسىدە ئۇ نېمە؟ تاناپى. ئىككى پارچىسى ئارىسىدا ئىرتىپامۇ دۇرۇس ئەمەس، ئىجتىمائىيمۇ دۇرۇس ئەمەس. شۇ ۋەجىدىن نېمە دېيىلدى دېگەندە، بۇ نېمە؟ ھەقىقىيدا، بۇ مۇنپەسىل ھەقىقىينى ھەقىقىي دەپ ئاتىلىشى، بۇ لأن التنافي أو تنافي بين جزئيها أشد من التنافي بين جزئي مانعة الجمع ومانعة الخلو. چۈنكى بۇنى ھەقىقەتەن مۇنپەسىل دېيىشىمىز نېمە ئۈچۈن؟ زىتلىق، قارىمۇ قارشىلىق، ئۇ مۇنپەسىل ھەقىقىينىڭ ئىككى پارچىسىنىڭ ئارىسىدىكى قارىمۇ قارشىلىق قاتتىقراقتۇر، كۈچلۈكرەكتۇر. مانىئەتۇل جەم ۋە مانىئەتۇل خۇلۇنىڭكى ئىككى پارچىسىنىڭ ئارىسىدىكى قارشىلىقتىن ماۋۇ مانا مۇنپەسىل ھەقىقىينىڭكى ئىككى پارچىسىنىڭ ئارىسىدىكى چىقىشالماسلىق تاناپى ئېغىرراق دەيدۇ. چۈنكى بۇ ئىككى تەرەپتىن. ھەم ئىجتىمائىي دۇرۇس ئەمەس، ھەم ئىرتىپائىي دۇرۇس ئەمەس. مانىئەتۇل جەمنىڭكى، مانىئەتۇل جەمنىڭ ئىجتىمائىي دۇرۇس ئەمەس، ئىرتىپائىي دۇرۇس. مانىئەتۇل خۇلۇنىڭ ئىجتىمائىي دۇرۇس، ئىرتىپائىي دۇرۇس ئەمەس. مانا بۇنىڭكى دېمەك بىر تەرەپتىن تاناپى. مانىئەتۇل مۇنپەسىل ھەقىقىينىڭ ئىككى تەرەپتىن. ئۇ ۋەجىدىن بۇنى ھەقىقىي دەپ ئاتالدى. ھەقىقىي دەپ ئاتىلىشى تاناپى ئىككىسىگە قارىغاندا كۈچلۈكرەك بولغاچقا، ھەقىقىي دەپ ئاتىلىشى سەۋەب شۇ دەيدۇ. بين جزئي مانعة الجمع ومانعة الخلو، لأنه يوجد التنافي بين جزئيها في الصدق والكذب. لأنه يوجد التنافي بين جزئيها في الصدق والكذب معا، وهذا ليس إلا حقيقة الانفصال. چۈنكى تېپىلىدۇ تاناپىنى، ئۇ مۇنپەسىل ھەقىقىينىڭ ئىككى پارچىسىنىڭ ئارىسىدا تاناپىنى تېپىلىدۇ، ھەم سىدقىدا، يەنى ئىجتىمادا، ۋەل كەزىبى، ۋە ئىرتىپادا. سىدقى ۋە كىزبىدە ئورتاقلا تېپىلىدۇ. كۆتۈرۈلۈپ كېتىشىمۇ دۇرۇس ئەمەس، ئىجتىمائىيمۇ دۇرۇس ئەمەس. يەنى بىر ساننىڭكى ھەم تاغ بولۇشىمۇ دۇرۇس ئەمەس، بىر ساننىڭ ھەم تاغ، ھەم جۈپ بولۇشىمۇ دۇرۇس ئەمەس، ھەم ئۇ ساننىڭ تاغمۇ بولماي، جۈپمۇ بولماي، بۇنداق بولۇشىمۇ دۇرۇس ئەمەس، ئىرتىپائىمۇ دۇرۇس ئەمەس. بۇ بولسا ئەمەس، لېكىنلا ھەقىقەتەن ئىنپىساللىقنى كۆرسىتىپ بېرىدۇ دەيدۇ. ئەمەس، بۇ ئەمەس، لېكىنلا ھەقىقىي ئىنپىساللىقتۇر دەيدۇ. ھەقىقىي ئايرىلىش، ئىنپىسال ياكى تاناپىنىڭ بولغانلىقىدۇر. وإما في الصدق فقط، فالقضية تسمى مانعة الجمع فقط، أي دون الغلو. ۋە يا ئۇ نېمە؟ ئۇ تاناپى سىدقىدا بولغان بىلەن بەس. ئۇ ئاتىلىدۇ بۇنىچۇ، بۇ مۇنپەسىل ياكى تاناپى سىدقىدا بولغان بولىدۇ. پەقەت بۇ قەزىيە ئاتىلىدۇ بۇنى قەزىيە مانىئەتىل، أي دون الخلو. ئەگەر خالىي بولۇپ كەتسە مەيلى. ئەمما جەمئىي كېلىپ قېلىش مانى. قانداق دېگەندە، مەن مىسالدىن كۆرەيلى. كقولنا هذا الشيء إما شجر أو حجر دەپ. بۇ نەرسە يا تاش بولىدۇ، يا دەرەخ بولىدۇ دەپ. دېسەك، مانا مۇشۇ يەردە هذا الشيء دەپ تۇرۇپ، مۇشۇ نەرسە، مۇشۇ بىر نەرسە ھەم دەرەخ، ھەم تاش بولىدۇ دەپ ئىككىسىنىڭ جەمئىي كېلىپ قېلىش مانى. ئەلۋەتتە، بۇ ئەقىلنىڭ خىلاپىدا بۇنداق بولۇشى. فإنهما لا يصدقان لأن بينهما معاندة. چۈنكى بۇ ئىككىسى راست چىقمايدۇ، ئۇيغۇن بولمايدۇ بۇ. بۇ بىر نەرسە ھەم تاش، ھەم يالغان دەرەخ دېسە راست بولمايدۇ. چۈنكى ئىككىسىنىڭ ئارىسىدا مۇئانەدە، بىر-بىرسى ئۈچۈن قارشىلىق بار. بۈگۈنكى قد يكذبان بأن يكون إنسانا وهذه موجبته. بۇ نەرسە دەرەخمۇ بولماپتۇ، تاشمۇ بولماپتۇ. يەنى جەمئىي كېلىپ قېلىش بولمايدۇ. بىر نەرسە ھەم دەرەخ، ھەم تاش بولۇپ قېلىش، يەنى جەمئىي كېلىپ قېلىش مانى. شۇنداق بولماي، سادىق بولمايدۇ. چۈنكى ئىككىسىنىڭ ئارىسىدا مۇئانەدە بار. ئەمما ئۇ ئىككىسى، ئۇ نەرسە ھەم دەرەخمۇ بولماي، ئۇ مۇئەييەن بىر نەرسە. ھەم دەرەخمۇ بولماي، ھەم تاشمۇ بولماي، ئىنسان بولۇپ قالسا، بولۇپ قالىۋېرىدۇ. وقد يكذبان. شۇنىڭ بىلەن ئۇ، وقد يكذبان بأن يكون إنسانا. بۇ ئىككىسى راست بولمايدۇ. چۈنكى ئىككىسىنىڭ مۇئانەتى بار. ۋە بەزىدە بۇ ئۇنداق بولماي، ئىنسان بولۇپ قېلىشى مۇمكىن. قد يكذبان. شۇنىڭ بىلەنكى بۇ بولماي، بۇ ھەجەر بولماي، شەجەر بولماي، ئىنسان بولسا بولۇۋېرىدۇ. مانا مۇنداق سىدىق، جەمئىي كېلىشتە مانى، ئەگەر جەمئىي كەلمەي كۆتۈرۈلۈپ كېتىپ، ئۇ نەرسە ئۈچىنچى بىر نەرسە بولسا بولۇۋېرىدۇ. ئۇنىڭ يولى بار دەيدۇ. خالىي بولۇپ كېتىش، ئۇ مەمنۇ، مانى ئەمەس. مانى نەدە؟ جەمئىي كېلىشتە. شۇ مانىئەتىل جەمئى فەقەت، أي دون الخلو دېگىنى. خالىي بولۇشتا مانى يوق. دەرەخمۇ بولماي، شەجەرمۇ بولماي، ھەجەرمۇ بولماي، ئىنسان بولسا بولۇۋېرىدۇ. ئەمما بۇ يەردىكى مانىلىق نەدە دېسە، مانىلىق بىر نەرسىنىڭ ھەم شەجەر، ھەم ھەجەر بولۇشىدا. بۇ ئەمدى ئۇ قەزىيەنىڭكى، ئۇ مانىئەتىل جەمنىڭ مۇجىب قىسمىسى ھەم بۇ. دېمەك، بۇنىڭ سالىبىسىمۇ باركەن دېگەن چىقتى-دە بۇنىڭ. خوش. أما سالبتها، ئەمما ئۇ مانىئەتىل جەمنىڭ سالىبىسى. أما سالبتها فبرفع العناد في الصدق فقط. نحو ليس البتة إما أن يكون هذا الشيء لا شجرا أو لا حجرا، فإنهما يصدقان ولا يكذبان، وإلا لكان حجرا وشجرا معا. ئەم ئۇ مۇنپەسىل مانىئەتىل جەمنىڭ سالىب بولغان شەكلى قانداق كېلىدۇ دېسە، سالىبىسى بۇ سىدىقتىكىچۇ، راستچىللىق، ئۇيغۇن كېلىشتىكى ئىناتلىقنى، چىقىشالماسلىق، تەرسالىق، ئىككى پارچىنىڭ ئارىسىدىكى بۇ تەرسالىق، چىقىشالماسلىقنى كۆتۈرۈۋېتىش بىلەن بولىدۇ. ئارىدىكى نېمىنى؟ تاناپىنى كۆتۈرۈۋېتىش بىلەن بولىدۇ. ئەمەلىيەتتە مۇنپەسىل بولغاندىكىن تاناپى بولۇشى كېرەك، لېكىن تاناپىنى كۆتۈرۈۋېتىش بىلەن بولىدۇ. سىدىق. ئەمەس، ئەلبەتتە، ياكى بۇ، يا شۇنىڭكى بولا، بۇ نەرسە، تاشمۇ ئەمەس ياكى داراخمۇ ئەمەس، ئانداق ئەمەس دەپتۇ. بولسا بولۇۋېرىدۇ. ئەمەس، ئەلبەتتە، بۇ نەرسە تاشمۇ ئەمەسكەن ياكى داراخمۇ ئەمەسكەن. تاش ئەمەس يا داراخ ئەمەس، ئەمەس. يەنى بۇ نەرسە نېمە؟ داراخ يا تاش دېمەكچى، ئىككىسى مانا ئۇيغۇن كېلىدۇ. فإنهما بولسا بولۇۋېرىدۇ، مۇنداق بۇنى سالىبسەن ماۋۇ. ئەمما بۇ ئىككىسىچۇ يالغان بولمايدۇ. وإلا لكان، ئەگەر بۇنى يالغان بولىدۇ دېسەك، ئەلبەتتە بولىدۇ، مۇشۇ بىر نەرسىنىڭ ئۆزى ھەم ھەجەر، ھەم شەجەر مەئەن، ئورتاق بىر نەرسە ھەم ھەجەر، ھەم شەجەر بولۇپ قالغان بولىدۇ. شۇ يەردىن بۇ ئىككىلىسى توغرا. ليس ئەلبەتتە إما أن يكون هذا الشيء لا شجرا أو لا حجرا دېسەك، بۇ سادىق. ئەمما بۇ نېمە بولمايدۇ؟ بۇ ولا يكذبان، كازىب بولمايدۇ دەيدۇ. وإنما سميت مانعة الجمع. ھەم بۇنى مانىئەتەل جەم دەپ ئاتالدى. يۇقىرىدا قانداق مانىئەتەل مۇنپەسىل ھەقىقىينى نېمە ئۈچۈن ھەقىقىي دەپ ئاتالدى دېگەندە، ئۇنىڭكى ئىككى پارچىسىنىڭ ئارىسىدىكى تاناپى قاتتىقراق بولغاچقا، كۈچلۈكرەك بولغاچقا دېگەن. مانىڭدىچۇ دېسە، نېمە ئۈچۈن مانىئەتەل جەم دەپ ئاتالدى دېسە، وإنما سميت مانعة الجمع لاشتمالها على منع الجمع بين جزئيها في الصدق. ئۇ مانىئەتۇل جەمنىڭكى يوپۇشقانلىقنىڭ جەھىتىدىن جەم توپ بىرى ئىككىسىنىڭ بىر يەرگە كېلىپ قېلىش مەنئى بولغان نەرسىگە. ئۇنىڭ ئىككى پارچىسىنىڭ ئارىسىچۇ توپلىشىش، مەسىلەن، بىر سىدىقىدا ئىككى جۈزئىينىڭ، جۈزئەينىڭ ئارىسىدىكى جەمئىينىڭ مانى ئىكەنلىكى توپلىشىش مانىغا مۇشتەمىل بولغانلىقىنىڭ جەھىتىدىن بۇنى مانىئەتۇل جەم دەپ ئاتالدى، دەيدۇ. توغراكى، بۇنىڭ زادى جەمئىي بولۇش، بىر نەرسىنىڭ ھېلى دېگەندەك ھەم شەجەر، ھەم ھەجەر بولۇش، بۇ جەمئىي كېلىش مانى، مەنئىل جەمغا يوپۇشتى بۇ. ئۇ ۋەجىدىن پەقەت سىدىقىدا، ئەمما كىزبىدىچۇ ئانداق ئەمەس. سىدىقىدا شۇنداق. يەنى نېمىدە دېگەندە، سىدىقىدا. مەنئىنە سىدىقىدا، ئەمما كىزبىدە نېمە يوق؟ يەنى ئىجتىمادا مەنئى بار. ئىرتىپادا، يەنى كىزبىدە مەنئى يوق. ئۇ نەرسە تاش بولماي، دەرەخ بولماي، ئادەم بولسا بولۇۋېرىدۇ دېدۇق. بۇ يەردە ئىككىسىنىڭكى بىر نەرسىنىڭ ھەم تاش، ھەم دەرەخ بولۇپ قېلىشىدا، ئاشۇنىڭ ئۇيغۇن كېلىشى سىدىقىدا مانى يوق. ئەمما دەرەخمۇ بولماي، تاشمۇ بولماي، باشقا بىر نەرسە بوپتۇكى، كىزبىدا ھېچقانداق مانى يوق. مەنئى بۇ يەردە مەنئىل جەم سىدىقىدا. ئاشۇ جەھەتتىن بۇنى مانىئەتۇل جەم دەپ ئاتالدى دەيدۇ. وأما في الكذب فقط فالقضية تسمى مانعة الخلو فقط، أي دون الجمع. بۇ مانىئەتۇل جەمنىڭ ئەكسىچە. وأما، ئەمما ئۇنىڭكى كىزبىدە پەقەت، بۇ يەردىكى تاناپى كىزبىدە بولدى بەس. بولغاچ سىدىقىدا ئەمەس-دە. يەنى ئىرتىپائىي مەمنۇ بۇنىڭ. ئىجتىمائىي مەمنۇ ئەمەس. مانىئەتۇل خۇلۇ. كىزبىدە دېيىشى، بۇ مەن كىزبىدە دېيىشى، يەنى ئىرتىپائىيدا، كۆتۈرۈلۈپ كېتىشىدە. ئەمما ئىجتىمائىي دۇرۇس. فالقضية تسمى مانعة الخلو فقط. قەزىيە بۇنى ئاتىلىدۇ، ئۇ قەزىيەنى پەقەتلا مانىئەتۇل خۇلۇ دەپ ئاتىلىدۇ. أي دون الجمع. ئەگەر جەمئىي كەلسە مەيلى، ھېلى دېگەندەك. زەيد ئاخۇن، مەسىلەن، دەريادا بوپتۇ، ئۇنى ئېقىپ كەتمەپتۇ. مەسىلەن، زەيد ئاخۇننىڭ دەريادا بولۇشى ۋە ئېقىپ كەتمەسلىكى. بۇ ئىككى ھۆكۈمنىڭكى، بۇ قەزىيەنىڭكى، بۇ مۇنپەسىل مانىئەتۇل خۇلۇنىڭكى ئىككى پارچىسىنىڭ ئارىسىنىڭكى توپلىشىشى، جەمئىي كېلىشى دۇرۇس مانا. زەيد ئاخۇن دەريادا بوپتۇ، بۇ بىر پارچىسى. ۋە يا ئېقىپ كەتمەپتۇ، بۇ يەنە بىر پارچىسى، ئىككىنچى پارچىسى. ئەمما بۇ ئىككىسىنىڭ بىر يەرگە كېلىش رېئاللىق ھەقىقەتتىچۇ ئەقىلدە ۋە رېئاللىققا ئۇيغۇن بۇ. شۇڭا جەمئىيدە دۇرۇس. بۇنىڭدىكى دۇرۇس ئەمەس، نېمىدە؟ خۇلۇ دۇرۇس ئەمەس. دېمەك، ئۇ ئادەم دەريادا بولماي، يەنە ئۆيدە ئولتۇرۇپ، دەريادا يوقكەن، قۇرغاقتا بىر يەردە ئىكەن، يا بازاردا ئىكەن، ئېقىپ كەتكەن بۇلار. ئۇ خالىي بولۇپ قېلىپتۇ، مەسىلەن، ئىرتىپائىي. بۇ مانى. بۇ دۇرۇس ئەمەس. دېمەك، ئىرتىپائىي دۇرۇس ئەمەس، ئىجتىمائىي دۇرۇس دېمەكچى. مانىئەتۇل خۇلۇ. بىزنىڭ سۆزىمىز ئوخشاشكەن، مانا مۇشۇ مىسال شۇ كەلتۈرۈپ بەرگەن. كقولنا زيد إما أن يكون في البحر وإما أن لا يغرق. زەيد يا دېڭىزدا بولغان بولا ۋە يا شۇكى ئېقىپ كەتمەس دېدۇق. فإنه حكم في هذه القضية بالتنافي بين أن لا يكون في البحر وبين أن يغرق. ھەم بۇنىڭدىچۇ تاناپى بىلەن ھۆكۈم قىلىندى. نېمىنىڭ ئارىسىدا دېسە، چىقىشالماسلىق. نېمە بىلەن ھۆكۈم قىلىندى؟ نە بىلەن چىقىشالماسلىق دېسە، دېڭىزدا بولماسلىق بىلەن ئېقىپ كېتىش ئارىلىقىدا تاناپىلىق بار، توغرا. دېڭىزدا بولماي تۇرۇپ قانداق ئېقىپ كەتسۇن؟ سۇنى كۆرمەي تۇرۇپ، سۇدا بولماي تۇرۇپ قانداق ئېقىپ كەتسۇن؟ ئۆيدە تۇرۇپ، بازاردا تۇرۇپ، مەست تۇرۇپ ئېقىپ كېتىدىغان ئىش بارمۇ؟ دېڭىزدا بولمىغاي ۋە ئېقىپ كەتكەي. بۇ ئىككىسىنىڭ ئارىسىدا تاناپى بىلەن ھۆكۈم قىلىندى. زەيد يا شۇكى بولا، ئۇ زەيد دېڭىزدا بولا، ۋە يا شۇنىڭكى ئېقىپ كەتمىگەي ئۇ زەيد دېدى. چوقۇم شەن ھۆكۈم قىلىندى بۇ قەزىيەدە. ئۇ زەيداخۇننىڭ دېڭىزدا بولماسلىقى بىلەن ئېقىپ كېتىش ئارىسىدا زىتلىقنىڭ بولۇشى بىلەن ھۆكۈم قىلىندى. لا بين أن يكون في البحر وبين أن لا يغرق. ئەم بۇ تاناپىلىق بىلەن ھۆكۈم قىلىنمىدى. لا بين أن يكون في البحر وبين أن لا يغرق. ئۇنى تاناپى بىلەن ھۆكۈم قىلىنمىدى. بۇ قەزىيەدە تاناپى بىلەن ھۆكۈم قىلىنمىدى. نەدە؟ شۇنىڭ ئارىسىدىكى بوغاي ئۇ زەيداخۇن دېڭىزدا بوپتۇ ۋە شۇنىڭ ئارىسىدىكى ئېقىپ كەتمەپتۇ. دېڭىزدا بوپتۇ، ئېقىپ كەتمەپتۇ. ئۇنىڭ تاناپى يوق. تاناپى نەدە ئىكەن؟ تاناپى خۇلۇدا ئىكەن. دەريادا بولماي تۇرۇپ ئېقىپ كېتىش ئىكەن. خالىي شۇ مانىئەتۇل خۇلۇ دېيىشىدۇ. ئەمما دەريادا بولۇپ ئېقىپ كەتمەپتۇ. بۇ دۇرۇس. لجواز أن يكون في البحر أو أن لا يغرق. شۇ دۇرۇس بولغان جەھەتتىكى بوغاي ئۇ زەيداخۇن دېڭىزدا بولغان. يا شۇ ئېقىپ كەتمىگەي، سۇ ئۈزۈش ماھارىتى باركەن. يا بىر ئادەمنىڭكى ۋاسىتە ياردىمى بىلەن ئېقىپ كەتمەپتۇ. يا ھېلىقى دېگەندەك باشقا ئالەت قوللىنىپ ئېقىپ كەتمەپتۇ. ئېقىپ كەتمىسە ئېقىپ كەتمەيۋېرىدۇ. بۇ دېمەك، بۇ ئىككى جۈزئىينىڭ ئارىسىدا أن يكون في البحر أو أن لا يغرق. تاناپى يوق دېمەكچى. بۇنىڭ ئەكسىنىڭ ئارىسىدىچۇ تاناپى بار. قايسى ئۇ؟ أن لا يكون في البحر وبين أن يغرق. تاناپى بۇ، بۇنىڭدا. دېمەك، بۇنىڭدىكى مانى نەدە دېسە، مانى خالىي بولۇشتا. دېڭىزدا بولماي تۇرۇپ ئېقىپ كېتىشتە. ئەمما جامىدىچۇ، يەنى ئىجتىمادا، ئىككىسىنىڭ توقۇنۇشى، ئۇنىڭدا چاتاق يوق. مەسىلە ئىرتىپادا ئەمەس، ئىجتىمادا ئەمەس. فالكون في البحر مع عدم الغرق يصدقان ولا يكذبان. مەسىلەن، دېڭىزدا بولۇشنىڭ ئۆزى غەرق بولۇپ كەتمەسلىك بىلەن، ئۇ ئىككىلىسى ئەمەلىيەتكە ئۇيغۇن، راست مەسىلە. بىر ئادەم دېڭىزدا بوپتۇ، ئېقىپ كەتمەپتۇ، راست. فالكون في البحر مع عدم الغرق. بىر ئادەمنىڭ دېڭىزدا بولۇشى ۋە كەتمەسلىكى ئايرىم ئىككى مەپھۇم، ئىككى جۈزئىي بولدى. بۇ ئىككىلىسى ئۇيغۇن بىر ئەمەلىيەت، ئەقىل قوبۇل قىلغان ئىش بۇ. بۇ سادىق. ولا يكذبان. بۇنى وإلا لغرق في البر. ئەگەر بۇنى توغرا ئەمەس، بۇ ئەگەر راست ئەمەس دېيىش توغرا كېلىپ قېلىپ قالسا، راست ئەمەس، بۇكى يالغان دېيىش توغرا كېلىپ قېلىپ قالسا، ئەلبەتتە ئېقىپ كەتكەن بولىدۇ-دە، ئۇ ئادەم في البر، قۇرغاق تۇرۇپ ئېقىپ كەتكەن بولۇپ قېلىپ قالىدۇ. وهذه موجبته. ۋە بۇ بولسا، ئاشۇ نېمىنىڭكى تەلىپى شۇ. بۇ مۇنپەسىل مانىئەتۇل خۇلۇنىڭ تەلىپى، تەقەززاسى مۇشۇ. دېمەك، بۇ خالىيدا مانىلىق بار، جامىدىچۇ مانىلىق يوق. دېمەكچى دەيدۇ. أما سالبتها فبرفع العناد بالكذب فقط. ئەمما ئۇ مۇنپەسىل مانىئەتۇل خۇلۇنىڭكى سالىبى قانداق بولۇپ كېلىدۇ دېگەندە، سالىبى بۇ كەزبىدىكى ئىناتلىقنى تارتىۋېتىش بىلەن بولىدۇ، كۆتۈرۈۋېتىش بىلەن بولىدۇ. ئەسلى ئىككىسىدە، مەسىلەن، مۇجىبىسىدە ئىناتلىق بار يا، ئىناتلىق بىلەن تاناپى بىلەن ھۆكۈم قىلىنتى ئەنە. بۇ قەزىيەدە تاناپى بىلەن ھۆكۈم قىلىنتى. ئىككى جۈزئەينىڭ ئارىسىدا. ئەمما بۇنىڭ سالىبىچۇ بۇ ئىناتلىقنى كۆتۈرۈۋېتىش بىلەن ھۆكۈم قىلىنىدۇ پەقەت. ليس البتة زيد، ليس البتة زيد إما أن لا يكون في البحر وإما أن يغرق دېگەندەك. زەيد يا شۇكى دېڭىز بولمىغاي ۋە يا ئېقىپ كەتكەي دېگەندەك. بۇ ئىككىسىنىڭ ئارىسىدا تاناپىلىق بارتى. بۇنى كۆتۈرۈۋېتىش بىلەن بولغان ھۆكۈم بولدى. فإن عدم الكون في البحر مع الغرق يكذبان ولا يصدقان. چوقۇم بىر ئادەمنىڭ دېڭىزدا بولماسلىقى. فإن عدم الكون في البحر. دېڭىزدا بولماسلىق، غەرق بولۇپ كېتىش بىلەن، ئادەم دېڭىزدا بولماسلىقى، ئۇ غەرق بولۇپ كېتىشى. فإن عدم الكون في البحر. يەنى بۇ ئىككىسى ئىككى مەپھۇمدا، ئىككى پارچە، قەزىيەنىڭ ئىككى پارچىسى. بىر ئادەمنىڭ دېڭىزدا بولماسلىقى، ئۇنىڭ غەرق بولۇپ كېتىشى بىلەن، بۇ يالغان گەپ بۇ. قۇرغاق تۇرۇپ ئېقىپ كەتكەن ئىش بارمۇ؟ ولا يصدقان، ئەبەدىي توغرا كەلمەيدۇ بۇ. ومراد بالبحر ما يمكن الغرق فيه عادة من ماء أو من سائر المائعات. بۇ بۇلارنىڭكى مەقسىتى بەھر دەپ مىسالغا ئېلىپ قويۇش بىلەن، ئۇنىڭدا ئادەتتە سۇدىن ياكى سۇلارنىڭكى باشقا تۈرلىرىدىنچۇ ئېقىپ كېتىش مۇمكىن بولغان نەرسە دېمەكچى. بەھر دېسە، باشقا يەردە ئاقمايدىغان شەي دېيىلىپمۇ قالمىسۇن دېمەكچىدە بۇنىڭدا. بەھر دەپ مىسال كەلتۈرۈپ قويدى، ئۇنىڭدىن باشقا، ئېرىق، ئۆستەڭ بولامدۇ، كۆل بولامدۇ، قانداق بولسا ئېقىپ كېتىش نېمىسى بار، سۇنىڭ تۈرلىرىدىن بولغانلا ئادەتتە غەرق مۇمكىن بولغان نەرسىنىڭ ئۆزى مۇراد بۇ دەيدۇ. لا البحر نفسه، ئەمەس، بۇ بەھرنىڭكى ئۆزىلاملا ئۇ مەقسەت ئەمەس. ومراده الغرق فيه عادة من ماء أو من سائر المائعات لا البحر نفسه. نېمە ئۈچۈن؟ فلا يتوهم اجتماع الطرفين في الكذب بأن يكون في البئر أو الحوض ويغرق. ھە، ئىككى تەرەپنىڭكى، مەسىلەن، ۋەھىم كېلىپ قالمىغاي، ۋەھىم كېلىپ قالمىغاي، ئىككى تەرەپنىڭكى بىر كەزبىدىكى ئىجتىمائىي ۋەھىم كېلىپ قالمىغاي ئۈچۈن دەيدۇ. قانداق دېگەندە، بۇ ئىككى تەرەپ، مەسىلەن، شۇ سۈرەتلەرگە بوپتۇ، بۇ قۇدۇقتا بوپتۇ، ياكى بىر كۆلچۈكتە بوپتۇ، ئۇ ئادەم ئېقىپ كېتىپتۇ. بۇنداق ئەھۋال بارغۇ دېگەنگە ئوخشاش، مانىڭغا ئوخشاش تەۋەھھۇم پەيدا بولۇپ قالمىسۇن ئۈچۈن بۇ يەردە بۇ ئىككى تەرەپ، مەسىلەن، كەزبىدىمۇ ئىرتىپاتىنى توپلىشالايدىكەنغۇ. دېڭىز بولماي تۇرۇپمۇ ئېقىپ كېتىدىكەنغۇ، دېڭىز بولماي كۆلدە تۇرۇپتۇ، قۇدۇقتا تۇرۇپ ئېقىپ كېتىدىكەنغۇ دېگەنگە ئوخشاش، يەنى في الكذب دېگەن في الارتفاع دېمەكچىدە. ما ئىككى تەرەپنىڭ ئىجتىمائىي دۇرۇسكەنغۇ دېگەن ۋەھىملىنىپ قالمىسۇن ئۈچۈن بۇ يەردە بەھر دەپ قويدى. ئەمما بەھردىن مۇراد ئاشۇ ئېقىپ كېتىدىغان سۇغا ئائىت نەرسىنىڭ ھەر قانداق سۇيۇقلۇق، ئۇ مەقسەت دەيدۇ. وقد تكون المنفصلات الثلاث، أي كل واحد منهما كما تكون ذات جزئين، كما مر من الأمثلة. تكون ذات أجزاء ثلاثة أو أكثر. ۋە بۇ مۇنپەسىلە، يۇقىرىقى ئۈچ مۇنپەسىلە، مۇنپەسىل مانىئەتۇل ھەقىقىي، مۇنپەسىل مانىئەتۇل جەم ۋە مۇنپەسىل مانىئەتۇل خۇلۇدىن ئىبارەت. بۇ ئۈچ مۇنپەسىلە، يەنى ئۇنىڭدىن بولغان ھەر بىرى، أي كل واحد منهم. منهما دەپ قويۇپتۇ، ئۇنىڭدىن بولغان ھەر بىرى، أي كل واحد منهم. قانداقكى بولىدۇ؟ كما تكون ذات جزئين. ئىككى پارچە بولغانغا ئوخشاش، مىساللاردا ئۆتكەندەك بولىدۇ ھەم بۇمۇچۇ ئۈچ ئەجزا بولىدۇ ياكى ئۇنىڭدىن كۆپرەك بولىدۇ دەيدۇ. أشار بتصدير لفظة قد إلى تقليل هذا الحكم، فالمنفصلة الحقيقية التي هي ذات أجزاء ثلاثة. ئىشارەت قىلدى مۇسەننىپ بۇ يەردە. نېمە بىلەن دېسە، قەد دېگەن لەپزىنىچۇ باشتا چىقىشلار نېمە دەپ؟ وقد تكون المنفصلات ذات أجزاء ثلاثة دەپ. ذات أجزاء ثلاثة دەپ. وقد تكون المنفصلات ذات أجزاء ثلاثة دەپ بۇ يەردە قەد دېگەن كەلىمىنى باشقا چىقتى. ئىشارەت قىلدى. قەد دېگەن لەپزنى باشقا چىقىش بىلەن بتصدير لفظة قد. نېمىگە؟ بۇ ھۆكۈمنىڭ ناھايىتى ئاز مۇشۇنداق بولۇپ قالغانلىقى. بەزى مۇنپەسىلدىكى بۇنى ئۈچ مۇنپەسىل قانداق بولۇپ قالىدۇ دېگەندە، كما تكون ذات جزئين. بۇ ئىككى پارچە بولۇپ قالغانغا ئوخشاش، ئۈچ پارچىمۇ بولىدۇ. يۇقىرىدا ھەممىسى بىز ئىككى پارچىنى مىسال بەردى. العدد إما زوج أو فرد. هذا الشيء إما حجر أو شجر. زيد في البحر وإما ألا يغرق دېگەندەك جۈزئەين بولغان. ئەمما بۇ يەردە ئىككى پارچە بولغانغا ئوخشاش ئۈچ پارچە ياكى ئۇنىڭدىن جىقراق بولۇپ كېتىشى مۇمكىن. ئەمما بۇ بولۇشى ناھايىتى ئاز بولىدۇ. چۈنكى ئاز بولىدۇ دېيىشى بۇ يەردە قەتلەن كالامنى نېمە قىلدى؟ تەسدىق قىلىشقا ئىشارەت قىلدى. ئىشارەت قىلدى. مۇسەننىپ قەد دېگەن لەپزنى باشقا چىقىش بىلەن بۇ ھۆكۈمنىڭ ناھايىتى ئاز ئىكەنلىكىگە. بۇنداق كېلىشى ناھايىتى ئاز. كۆپىنچىسى جۈزئەيندىن بولۇپ كېلىدۇ بۇ. ئۈچ مۇنپەسىلە. مۇنپەسىلە بۇ نېمە؟ ئۈچ مۇنپەسىلە. ئەمما ئۈچ ئەجزا، ئىككىدىن كۆپ، ئۈچ ئەجزا ياكى تۆت جىقراق مۇمكىن، ئەمما بۇ بەك ئاز دەيدۇ. فالمنفصلة الحقيقية التي هي ذات أجزاء ثلاثة. مەسىلەن، مۇنپەسىل ھەقىقىي بولسا، ئۈچ پارچىنى ئىگىسى بولغان مۇنپەسىل ھەقىقىيە تۆۋەندىكىگە ئوخشاش دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله.